دستی بریمان خدا گویم خدا جان ما را دادی مادر جان همیشه در پناهت نگاه دارش خدا جان کسی جایت نگیرد مادری جان من میمیرم برایت مادری جان برای من عزیز مهربانی شوم خاکی پایت مادری جان کسی جایت نگیرد مادری جان من میمیرم برایت مادری جان برای من عزیز مهربانی شوم خاکی پایت مادری جان شوم خاکی پایت مادری جان مادر تاج سر من دنیا کشنگ و زیباست وقتی هستی بری من خدا گویم خدا جان ما را دادی مادر جان همیشه در پناهت نگاه دارش خدا جان کسی جایت نگیرد مادری جان من میمیرم برایت مادری جان برای من عزیز مهربانی شوم خاکی پایت مادری جان کسی جایت نگیرد مادری جان من میمیرم برایت مادری جان برای من عزیز مهربانی شوم خاکی پایت مادری جان شوم خاکی پایت مادری جان سلام و شام بخیر عزیزان. السلام علیکم مخلصان شبکه تبریکاتی شهنان. امروز جماعی ما در محله پرندچی ها برای تبریک کردن جشن زادروز یکی از آن مخلصه های بهترین که از مسافرت استاده در هر یک نوارهای ما کامنتر اعلان که محاکمه میگذاشتن و فکرهای خودشان را تبریکات های خودشان را به سوی صاحب جشن ها میرساندن. امروز خمار خاله جشن زادروز دارند و ما برای تبریکشان به خاندان زاکرمک آمدیم. امروز تبریکات را از نام فرزندان که در مسافرت هستند، از نام زرین آیتی، دلمرادکه، کلیم پاشاشان، گلناز آیتی که در مسافرت هستند و دخترشان صفی آیتی برای تبریک کردن مادر از مسافرت آمدند و از نام نبره ها تبریک میگویم. همراه شمایان به هم میبینیم. با ما باشید. با شبکه شهنان ما آغاز میکنیم. رفتیم. السلام علیکم مهمانان عزیز، السلام علیکم مردم این محله زیبای پرندچی ها و مهمانان این خانواده. همه شمایان را به خانواده زاکرمک خوش آمدیدتان میگوییم. قدم هایتان را بالای دیده میخوانیم. زاکرمک خودشون همیجا می؟ بید زاکرمک در باشان با نزدیکتر استید. مرحمت. امروز حضور میپرسیم شما را ناراحت کردیم و انا همین از تگ کوهستان یک باد و هوای تازه و فاره آمد گفتیم همه را بیرون تکلیف کنیم. امروز خمار خاله یکی از آن مخلصان بهترین ما، یکی از آن زنهای فعال پیتزا فابریکا، شخصیتی که نه فقط در این محله پرندچی ها بلکه در دهه آهلی کم خویش و تبار نزدیکان دوست و یار و برادر دارند. امروز زادروز دارند. خمار خاله زادروز مبارک. روز تولد را، میلاد عمر را برایتان مبارکباد میگویم. هر باره که یکم ویدیو ماندیم یکم شده کامنتاری می نویسند، نیت های نقضشان، سخن های تبریکاتیشان برای همون شناس های خود خویش و تبار می رسانند. از آن دلالت میدهد که خمار خاله انسانی صمیمی، خاکسار و البته مهربان هستند. امروز خمار خاله شما را از نام فرزندان عزیزتان، از نام مسافران، از نام غریب فرزندانتان که در مسافرت هستند، از نام زرین آیتی،
دلمراد اکا از امی کلید پاشا گلناز آیتی تبریک میگویم و یک دختر نازنینتان که برای تبریک مادر از مسافرت آمدن از امی صفیه آیتی نبیره های شیرین و شخصا از امی زاکر امک تبریک میگویم. حاضر تا در آمد همراهی پسرتان کلید پاشا دخترتان صحبت کردیم. گفتن حسین جان مادری من ویجانی من رفته چونین تبریک کنید که یاد کردیم شونه. گاه ما در مسافری گاه مادرم در مسافری میگردند. قدر مسافر را تنها مسافر میداند. خدا کند که پاچشان با خال نخرد. همیشه صحت سلامت گردند. و البته دلمراد که صحبت کردیم گفتن پسر بچه با قیم بوده است نسبتا دختران گریه میکنن اشک میریزن و آن غبارهای دلشان مبراد. من هر بار که زیق شوم مگر پنهانی گریه میکنم لیکن اشکم عیان کرده نمیتونم. لیکن همان وقت مصلحت های بیجانم برای من دلده می شود. همیشه دعا میکنن من فخر میکنم که چنین مادر دارم. تمامی زنهای دنیا را جمع کنن برای من مادری من بهترین هستم. تا دنیا باشد. امروز از ما مسافر فرزندان دیده خواهرمان صفیه آیتی از همه خوشبخت و خرسند است که در روزی زادروزشان در جشن میلاد عمرشان یانشان با ایستاده تبریک کرده آغوش کرده تانسته ایستاده است. و از همین زرین آیتی نیز تبریک میگویم. زرین آیتی و گلناز آیتی که در مسافرت هستند ما یک سال با یک بار رفته 20 روز 25 روز آغوش مادر و شیشته دعاهایشان را گفته میتونیم. صد افسوس که امروز در 60 سالگی یوبیلیشان یانشان با ایستاده نتونستیم. خدا کند صحت سلامت گردن. ولی ماهانا به یگان کمبودی کلان کردن اینا بینید که تقدیر کارش کردی فرزندان ما بایم تربیت داده ایستاده. رحمت بی جانم با. اگر دانسته ندانسته خطا کرده باشیم عذر بپرسیم از مادر عزیزم. برایشان رسانید که دلم خواهد روم بر کوی مادر وجودم پور شود از بوی مادر تمامی روی دنیا را بدیدم ندیدم روی خوش جز روی مادر. در روی دنیا از همه بهترین شخصیت مادر است. خماره خاله بسیارها میگویند که فرشته ها را با چشم ها دیده نمی شود. ما میگویم دیده می شود. انا همین همه زن بانوان به خاطر آنها شما برای فرزندان فرشته هستید. فرشته خاندان هستید. چقدر که 9 ماه در باطن خود فرزند را گرفته کلام میکنید. بعد ما بین هر دو دنیا با ایستاده با یک مشقت ما فرزندان را تولد میکنید و تا کلان شدن شیر پاک داده مهنت کرده تربیت داده کلام میکنید. این بزرگی مادر است. از رویتان نور میبارد. همیشه مانند امروز صحت سلامت گردید. بار دیگر زادروزتان مبارک باشد. یک تا قرصه بخو از زنه میارزد برای خماره خاله زادروزتان مبارک باشد. زاکر امک چند سال شد توی شدگش با 40 سال نه 20 سالگی تا ما توی شدگ بوده. خدا کند 50 سالگی و 100 سالگی هم جشن گرفتن نصیب کند. خماره خاله زاکر امک بابا 40 سال بعد چند بار گل پدر کرده از ما با هر روز گل بوکتی چند تا بود راست شکفتن گرفت. گل بوکتی 3 تا بود. خدا با شکر حاضر 18 تا شده. خدا عمرشون دراز کند. امروز باشد رمز محبتشون رو میبینیم. یعنی پیش مهمانان چه خیر گلدسته برای شما تقدیم میکنند. شخصا از نام زاکر امک برای شما برای زادروزتان برای هستیتان برای چنین فرزندهای عزیز و اصیل یک تا قرصک بزنیم خودشون تقدیم میکنن. مرحمت زادروز مبارک باشد. میلاد عمر مبارک باد میگیم. مبارک باشد. رحمت مبارک باشد. زادروز را مبارک باد میگویم. و البته زاکر امک شما را برای هستیتان برای بودگیتان برای دعاهایتان شما که شاه ستون هستید شما در خاندان پشت و پناه دعاگوی فرزند و نبیره ها هستید. از مسافرت از نام زرین آیتی دلمراد اکا گلناز آیتی از نام صفیه آیتی شما به رحمت میگویم برای بودنتان. ما در خوردی در میدگی ما یگان کمبودی ندیدیم. بودگیشون با شکر داده جانم داده جانم برای ما قهرمانی زندگی هستند. هیچ وقت پیر نشوند. همراهی بی جان ما دمی پیری و دولت پیری را بینند ما از همه بایستیم گفتند. مبارک باشد. روزی خورسندی را مبارک باد میگویم. و البته در اینجا برای خماره خاله باز توفه ها هست.
البته گردنمانه طلا یعنی که سپاچه طلا هست از نام فرزندان از نام زرین آیت صفی آیت دل مرادک گل نازک کلید تقدیم میکنیم. مرحمت صفیات خودتان گذرانید. مبارک باشد. مرحمت. مشوارهای طلا مبارک باشد. کلک بیمه زادرز مبارک. زمین نبیرهانی صبری به مبارک باشد. مبارک باشد. مبارک خاله این همه آن مهنت ها آن زحمت های شما هست. البته چقدر سالها برای فرزندان مهنتی حلال کردید امروز ثمرش را دیده ایستادید. خدا کند که در صف حاجیان باز یک حاجیانه زیاد شود. خدا کند که از زیارت کعبه الله آمدگیتان به ما خماره خاله نیو حاجیانه زیارت عمره مبارک باشد. که شما تبریک کرده پیشواز گفتن نصیب کند. مبارک باشد. حاضر باشد ما دو فعال همین محله پرندچی ها را منظوره خاله و باز یک خاله جان فیروزه خاله تکلیف میکنیم. مرحمت. جان رحمت. اولا با شک معلومه ببینید شما خودتون خرسند میشیم کمپانیتون کردی. رحمت. همه خیلی تلاتتون جدا هم بسیار شود. بسیار تر محلی ممکن ماده استتان. رحمت. خماره آی. مونم لیکن از دلش و تبریک و مبارک باد میگم. همین که حقیقتا هم حاضر این کس کودکی سرجان سگفا و خدا مؤمنه همین از محله بودگاه ما و همین زندگان کسگاه ما البته ما خدا مخورستم. endi mana qarang hozir tadbirkorlarga shunday yo'l ochib bergan prezidentimiz farzandlari tadbirkor Dilmurodjondan boshlasak shunday bir sho'x bola mana shunday bir oiladan nabiralar borligidan biz hammamiz xursandmiz. Ular ham katta bo'lib albatta mana shunday bir mahallamizning aytib qo'yaman sizga Husaynjon siz bitta narsani yana bir marta kelgusi yilda yana aytasiz. Bu kishi Xumora oy lekin
yana bir ajoyib ismlari bor. Farmon bibi bu kishi. Mahallada bir Farmon bibi uchun qarsak chalaylik qani. Farmon bibi mahallaning eng sardori, mahallaning eng go'zal ayoli Xumorajon. Farmon bibilik sizga juda ham yarashadi. Siz doim mana shunday kuch-quvvat sizga nasib etsin. Zokir aka bilan qo'shcha qarib. Oxirgina xo'jalingizdan qo'shcha qarib yuravering. Siz Farmon bilib yuravering mahallamizda. Mahallamizning tinchligi, obodligi uchun doim xizmat qilasiz. Biz mana shuning tarafdorimiz. Yana sizga ko'p yillik mana shunday bir zo'rlik, mana shunday tabrikotlar ko'paysin iloyim. Yuzga kiring, iloyim qo'shcha qarib. Mana davom ettiring, Здравствуйте, уважаемые гости. Хумураджон. И Хумура Дигоне. Kelinchak shуда omadim deyam anja bir marhamat. Oh, akun kulba kadam asta. Пожалуйста, ужас. Дорогая Хумурочка. Зокира какая? Разрешите мне поздравить вас, дорогая моя. И Розина Земрез, и... Ой, нормально. Желаю самое главное здоровье. В семье, я думаю, уже у вас все нормально. Дети, слава Богу, все нормально. Еще нам нужно кучковать, чтобы внуков вырастить и на ноги поставить. Я думаю, что мы совместно с Махалой, с Коммерцветом, с жителями, с родственниками, все это, конечно, все наши желания исполнятся. Нам и вам самое главное здоровье. Хочу поблагодарить Софию. Софиечка, умничка ты наша, молодец. Потому что кто-то в семье должен быть такой, вести, толчок давать вперед. Ты умничка, молодец, спасибо тебе большое. Ну, Хумора тоже, конечно, в России хорошо поработала. От нее тоже вам хорошего много было. Я думаю, у Зарины тоже все будет хорошо. И у Дильмурота все будет хорошо. Гульноза тоже, слава Богу. Самое главное, чтобы вы были вместе. А вместе держат детей только голова, родители. Счастья вам, здоровья вам, любви вам. Берегите маму, потому что мама — это самое святое. Поздравляю, Хуморочка, садба дарует. Фирӯзахола ҳозир гуфтам ки мо 60 ба дар омадаем. Гуфта диласон камакак раққ кашид. Фирӯзахола як артисткаи Эрон аст, гугуш. Қариб 86 ба дар омадагӣ. Дар анаҳамин охирон консерташ гуфт ки ин 86 просто число, просто рақам. Дили ҷавон аст ҳолӣ. Бигзор ҷавонӣ, сиҳат, саломатӣ, бардамӣ шуморо тарк насозад. анаҳамин сари набераҳо, ташвишҳо, хурсандӣ, тӯю тантанаҳо ки андармон шуда гардетон шумо пир нашаветон илоҳим. Дар сари фарзандон фақат соябон шуда гардед, анаҳамин бас аст. Муборак бошад Хумора хола. Ин 60-солагӣ фақат сана аст, вақт асту рақам аст. Худо кунад 120 сола шавед. ҳамеша сиҳат саломат гардед. Муборак бошад. Агар боз табрикотҳо бошад, аз духтарашон аз номи ҳама табрик мекунанд. Сафиёитӣ гузариёнашон бахширо карда аз номи ҳама бояд оғӯш карда аз номи бародару хоҳару келинпоша табрик кунед. Марҳамат. саримон ба соғу саломат гардед. ҳузури неваротуна бачотуна дида гардед. илоҳим ҳаҷоба рафтан насиб кунад шумо биҷон. будагитон башку рахмати каломе кемам раҳиду ба соғу саломат корка биёд. келин тоша пир шавад илоҳикам. отекамам ҳам орзу ҳавасош барасад. соғу саломат корка биёд. саломат боша Хумора хола. худо кунад ки 120 ба дар омадагиатон ба ами Фирӯза хола, Манзура хола ҳама амиҷа будагоҳ бошану пир штегваху асосча ки омадан ами таги дарахтуба шумо табрик кадан барои моҳон насиб кунад. Агар бо якта қарсак занем мо бошад навбатро ба рақс метиҳем. якҷоя мерақсем. Хумора хола то набераҳо табрик мекунад. Ассалому алайкум ҳамдиёрони азиз. Хуш омадетон ҳамекотон.
فرزندای من رهی دور با مسافری با الهی کم کپا نگاه دارد با قطاری که بچه کوی منم سلامت نگاه دارد چی نیت که دارد نیت کاش برسد روزکوی نیک با دستر خونکوی مراد با یافتگشان خرج و خرجات کنند بچه کن ساق گردد سلامت گردد بچه کن پشتکم بموند درد و داغتش نبینند بچه کم همه کش ساق گردد رحمت همه کتون به زرینه جان دلمراد جان گنوزه کلیملا سبیه جان همه کتون بدگه کتون بشکر من همین بچه کم بیم تنها یک خودشون گفته از همون شهر مسافری حرمت کده پریده اومده همین رز من خورسند کرد الهی کم خدا خورسند کنه دینه کویا بچه کم خدا پناه کش به نگاه دارد اولش که به نگاه دارد به قطاری که بچه کوی منم ساق و سلامت نگاه دارد همه کتون به رحمت بچه کم پشت کم بمونید همه کرد دارد و داغ کتون نبینم رحمت بچه کم ای رحمت سلامت باشن خمارا خالا قریب بود که از خاطر برایت کدام زادروز بیتارت نیست امروز شیرینی داریم یک جای همراهی زاکیرامک شیرینی را مبریم زاکیرامک گذاره دیونشون با شیرینی را مبریم و از آن تناول میکنیم بگذار حیاتتان پر از شیرینی های زندگی باشد مرحمت تارت را نزدیکتر میبیاریم مرحمت Стали звезды на возрасте, лик сорвался с колец, собираются все друзья. مبارک باشد مبارک باشد Любых желаний исполнения и миллион ночей дней. نزدیکتر Телеграммы летят в окно, порой не всегда везло. یک جای با رقص ها امروز زادروز را تمام میکنیم Светлых дней со свечами большой пирог. مرحمت مبارک باشد
ببالینم شبنم گلنار بیا ببالینم وای انار انار بیا ببالینم شبنم گلنار بیا ببالینم هر کوکل زد اختری داره در خانه عشق دل بری داره هر کوکل زد اختری داره در خانه عشق دل بری داره آی اوج و برار بیا ببالینم شبنم گلنار بیا ببالینم آی اوج و برار بیا ببالینم شبنم گلنار بیا ببالینم وای انار انار بیا ببالینم شبنم گلنار بیا ببالینم وای انار انار بیا ببالینم شبنم گلنار بیا ببالینم شبنم گلنار بیا ببالینم ای روح بهار بیا ببالینم شبنم گلنار بیا ببالینم وای انار انار بیا ببالینم شبنم گلنار بیا ببالینم وای انار انار بیا ببالینم شبنم گلنار بیا ببالینم هر کوکل زد اختری داره در خانه عشق دل بری داره هر کوکل زد اختری داره در خانه عشق دل بری داره ای اوج و برار بیا ببالینم شبنم گلنار بیا ببالینم ای اوج و برار بیا ببالینم شبنم گلنار بیا ببالینم وای انار انار بیا ببالینم شبنم گلنار بیا ببالینم وای انار انار بیا ببالینم شبنم گلنار بیا ببالینم وای انار انار بیا ببالینم شبنم گلنار بیا ببالینم وای انار انار بیا ببالینم شبنم گلنار بیا ببالینم دختر گزنه من تاجیکچه نمیدونم شیرم منو نگین گم گم من تاجیکچه نمیدونم یکونه منو نگین گم
اینک بیننده های عزیز، امروز ما در محله پرنده‌چی‌ها مهمان شده خمار خاله را در جشن 60 سالگی یوبیلیشان تبریک کردیم و پیشکش شمایان کردیم. با ما باشید، خود را احتیاط کنید، سلامت باشید.